باہر تاں بارش لگی ہے، تاں فون میں کتھے رکھیا سی؟ ہاں جی، گائز لوکاں نا فون سیو ہے جی۔ تکی سکنے ہو، 2 بجی تے 17 منٹ راتی نے گائز لوکاں نا۔ تے گائز لوکاں نا ہن اٹھساں، منہ ہتھ دھوساں، تے دنداں پر باری شاری مارساں، تے فیر اٹھی تے ٹی، تے انہاں ویڈیو بنائی تے بھیجی ہے۔ تے اج نی ویڈیو وچ اساں انہاں نا سپیشلی، سپیشلی دلوں تھینک یو آکھساں۔ تھینک یو مسٹر شایان جٹ صاحب، ویری ویری بگ ریسپیکٹ، لو یو۔ خدا نخواستہ، خدا نخواستہ، اے ہی ہے جو کوئی ہیپن ہونا تے جلنے تکنے آں۔ ماشاءاللہ، بڑا پیارا ویو ہویا جی۔ ویل دا گائز لوکاں نا گڈ مارننگ، ٹائم ہویا راتی نے 2:15۔ تے میں اتھے ہی ولاگ اپلوڈ کرنا کرنا صوفے پر ہی سئی گیا۔ تے لائٹاں وی جلنیاں پیاں۔ تے گائز لوکاں نا باہروں مکی آواز آئی بارشاں نی۔ تے مکی پتہ نہیں ہن باہر بارش ہے کیا کوئی ٹینکی بگنی ہے۔ تے گائز لوکاں نا جلی تکنے آں، کیونکہ ماڑا ایک فون باہر ہی پیا، جس نے پروں میں ہاٹ سپاٹ دے دے اس نے کنیکٹ کیتا سی سروس واسطے۔ دعا کرو جی۔ تے گائز لوکاں نا باہر تاں بارش لگی ہے، تے فون میں کتھے رکھیا سی؟ ہاں جی، گائز لوکاں نا فون سیو ہے جی۔ تکی سکنے ہو، 2 بجی تے 17 منٹ راتی نے گائز لوکاں نا فون سیو ہے۔ لائی جولا بیٹری چارج کری کنا، کیوں کوئی پتہ نہیں گائز لوکاں نا کل بجلی ہووے نہ ہووے، کوئی پتہ نہیں ہونا۔ پاکستان ہے، بلی موترا تے بجلی بند ہوئی جانی گائز لوکاں نا۔ تے ہن تساں سئی رہو، میں وی سین لگا۔ تے باقی ولاگ اگلا کل صبح صبح انشاءاللہ۔ تے سئی رہو۔ کیا کرنے رہنے ہو اس لے دیاں جاگی تے؟ ماڑی تو ویسے اکھ کھلی گئی سی۔ چلو، گڈ نائٹ۔ ویل، تے گڈ مارننگ گائز، ویری نیو مارننگ۔ اے ستے وے ساں تاں مام جی ہور آئے ن۔ جس طرح اساں کل انہاں کی جگایا سی، اس طرح مام جی اچھی تاں اپنی بھانجی مکائی گئے ن۔ اے تکو گائز لوکو، اے تکو۔ تے گائز لوکاں نا ہن اٹھساں، منہ ہتھ دھوساں، تے دنداں پر باری شاری مارساں، تے فیر اٹھی تے ٹی بریک کرساں، تے فیر اس تو بعد جلساں باہر نا موسم تکساں۔ تے تساں راتی وی آکھیا سی، کیوں جاگنے رہنے ہو؟ سئی رہو، سئی رہیا کرو ٹائم نال، صحت خراب ہونی۔ ویل، تے گائز لوکاں نا منہ شو اساں دھوئی آئے آں اپنا، تے دند شند اساں باری ٹاکی ماری، تے ہن لگے آں چاہ پین۔ تے اج نی ویڈیو نا ریفرنس اے ہے تساں کی خاص، اج نی ویڈیو نا ٹاپک اے ہے کہ یو کے توں اساں نے بڑے پیارے جے، بڑے سویٹ جے، بڑے خوبصورت جے، بڑے مٹھے جے، گوگلے موگلے جے ساڑے ایک ویورز راتی ویڈیو بنائی تے بھیجی ہے۔ او ویڈیو تکنے پے سن، اساں نے کل آلا ولاگ تکنے پے سن۔ تے انہاں ویڈیو بنائی تے بھیجی ہے۔ تے اج نی ویڈیو وچ اساں انہاں نا سپیشلی، سپیشلی دلوں تھینک یو آکھساں۔ تھینک یو مسٹر شایان جٹ صاحب، ویری ویری بگ ریسپیکٹ، لو یو۔ ویل، تے گائز لوکاں نا تکو موسم ہوئی گیا صاف، بارش بڑی سوہنی ہوئی۔ تے اج ماڑا دل ہے جلاں ذرا باہر فصلاں کی تکاں کہ فصلاں نی کیا کوئی صورتحال ہے، بالکل تیار فصلاں سن پکیاں۔ تے جلی انہاں نا ذرا ایک معائنہ کرنے آں۔ تے اے نکلے جی اساں باہر، تے اے آئی گئی گلی۔ ہن اساں جائی رہے آں ذرا فصلاں آلی سائیڈ تکنے آں کیا صورتحال ہے، کیونکہ بالکل گائز لوکاں نا تیار فصل ہے، بالکل تیار۔ تے دلے کی دکھ ہوسی اگر کوئی اللہ نہ کرے، خدا نخواستہ، خدا نخواستہ، اے ہی ہے جو کوئی ہیپن ہونا تے جلنے آں تکنے آں۔ ماشاءاللہ، بڑا پیارا ویو ہویا جی۔ گائز لوکاں نا چیک کرو، اے بدل تکو گائز، اے تکو، اے کوئی کینیڈا نہیں ہے، اے اپنا علاقہ ہے جی، اپنا ڈڈیال ہے۔ ماشاءاللہ، اے تکو، تکیا نے؟ تکو، ادھر کھروجاں وی لگیاں نے اساں نیاں، مٹھیاں کھروجاں۔ تکو۔ گائز، لوکاں نا چیک کرو۔ فصل ماشاءاللہ اسے طرح کھڑے ہن، تیار ہن، پکے ہن، کٹائی نا انتظار ہے۔ چیک کرو، یہ ہے میرا گراؤں، یہ ہے میرا گراؤں۔ واٹ اے ویو کیتا نے جی، تکو کیا نظارہ کیتا نے۔ تے گائز لوکاں نا اے دسو کہ تساں جناب میری، تساں نے علاقے وچ کیا کوئی صورتحال ہے فصلاں نی، کیا کوئی رپورٹ ہے، کیا سسٹم نظام ہے، فصلاں کتھے تک ہن، کیا کوئی انہاں نا کدوں تک کٹائی نا سلسلہ شروع ہے۔ تے اساں پھر جناب، اے تک میں آیا سا، جلیا سا اگے، تساں کی ہور وی ویو دساں جناب، میری وزٹ کراں اپنے خوبصورت جے گراں نا۔ تے پچھوں مام جی آواز دتی بلانے پے، تے جلنے آں، پچھنے آں مام جی کیا آخنے۔ ہاں جی۔ گائز لوکاں نا مام جی آخنے کہ دور نہ جایا کر ماڑا پتر، گویں جیسے، تے اتھے نیڑے نیڑے ہی رہیا کر۔ تے اس واسطے مکی ہن موڑی آندا نے گھر، تے آنے اتھے ہی گھر رہو، تے جے کوئی بازار کم ہویا تے ادھر جائیں، تے دور نہ جایا کر۔ تے کیوں میں نکا ہے نا گائز لوکاں نا، میں گویں جانا ہے، کیوں اکثر مکی واپسی پر راہ نہیں یاد رہنا۔ تے مام جی آنے ماڑا پتر لاڈلا جیا، تے اے گویں جاسی، تے پھر مسئلہ بنسی، اخباراں چ اشتہار دینے پیسن، تے کوئی چجا نا فوٹو وی کونی جیڑا لاساں تے لوگ پچھانی گھنسن۔ مکی دسو گائز لوکاں نا، اگر میں گویں جانا ہے اخباراں چ یا کدرے سوشل میڈیا تساں ایڈ تکنے ہو، تساں کوئی اشتہار تکنے ہو، تے کیا تساں پچھانی گھنسو مکی؟ اے ضرور کمنٹ وچ دسے۔ ویل، تے گائز لوکاں نا اج نا ولاگ اساں اتھے ہی ختم کرساں، کیونکہ اساں کی جانا پئی گیا ایک دعوت پر، تے دعوت بڑی سپیشل ہے، تے اس واسطے اج نا ولاگ اتنا ہی ہویا تے اچھا آ۔ ویسے بھی کافی اچھا ہویا، کیونکہ میں راتی 2 بجے، 2:15 بجے اٹھیا سا، تساں نال ہو اس ویلے نا، تے اس ویلے میں بالکل سٹنٹو رائٹ ہاں۔ تے امید ہے تساں سارے خوش باش رہسو، خوش باش ہوسو، خوش باش ہے ہو۔ تے ماڑیاں بہت ساریاں دعاواں تساں نال، تساں دیاں بہت ساریاں محبتاں ماڑے نال۔ اپنا بہت سارا خیال رکھو، اپنے والدین نا خیال رکھو، اپنی والدہ صاحبہ نی خدمت کرو، انہاں کولوں دعا گھنو جناب۔ تے اے ہی اج نا میسج سی، اج نا پیغام سی۔ تے ملنے آں انشاءاللہ نیکسٹ ولاگ وچ۔ ادوں تک اپنا بہت سارا خیال رکھو۔ اللہ حافظ۔